أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك و سبسكرايب سار تنال كينا هدي أدنقو عصوبتهاي مع السند كسو دوال ورك صباح نمي أعلن سيدة ميديا و صباح نمي سبديا خطبة حساسية ينصو سعدو فضلاً نلاتشوك حوق حساسية دقال حوقان أو كدعى ديقان كبحضو إيا وركي وقدن بيا يا كسو بحيا أرقى الشباب يا هالكاسي خبصدي محادي عدونا هدي إلا مارسو آني صومالي الدوران مدحوين عصوب إسلام مركاسين الدقال سكيا أيا لقع في قبا وركا كيمانيا ديغان كبحضا إيا قبل كقل قدود أو كميد أه ديغان ذا هوستا قدق مدى عدادو أيا شيقيا إن دقال يهان ذا على الشباب أي دقال حوقان كل وريقين قيبا كميد أه ديغان ذاسي دقال كايا بلاو دي كد مركي دقال يهان ذا على الشباب وير الحوقان أو دور جهاي كسو قادين ديغان ذا بحضا وحانا يهال كاسي اسكا عابين حوغن كلا كل مينا على الشباب الددك ديغان كاسي إيادو مددي او دقال كسعودي لا يسكو اديك سري هوك نعيري سكال دوان سيدا اي الددك ديغان كوشيغن ورباهن تا دقال كايا اها مد ادو حوغن اسلامار كاسينا وحو حوغي سكا دعي قدها ديغان كبحض وحانا لسو ورينيا ان دقال كاو جيستي قسارة كلا دوان او دي ما شقية دا وعباله ولو آن الله حقيجين كارين انتا او قارسي سن يهي قسارة هاسي الشباب ايا ديب لوغ ساري قده ديگان كبحضو مانجير توح ور اهي او كسو بحي دان كمامول كقل مدوك او كو ادن دقال كالشباب كلا وريغين ديگان دا بحضو او مركي دنبال لسو شيغي ان ديب لوغ ساري الشباب ايا انتا بدن ويرر نو عن او كلا اهي وحا اي هوري اوغو قادين ديگانو اي دقموين كاترسان مامولك قلمدوك اوغو كارميو احمد عبد كاريو قورخور اسلام مركاسين مدوين كي لسو دافاي دواد الف حوقن او اها مدحويني اوري صومالي دوهاني محمد عبد الله فرماجو هالك عاصمة دا مامولكاسي قلمدوك اي كسيكتين ان اوروك على الشباب اي قبي اهان بقبسدان دينا عكلا دورة شادا مدحوينها صوماليا ايا هال سنو ديب ارنعضي وحونا دالك كجرا قلق الامني ايامت سياسة ديت waxaase hadda banaanka ka timid dhibaatada dhaqaale ee ku soo wajahan dawladda Soomaaliya hadii aanan la helin doorasho xalaal ah iyo madaxweyne cusub daqliga ay gudaha ka soo xireen jirtay xukuumadda federaalka ee Soomaaliya ayaa hoos u dhacay iyadoo ay dalal badan joojiyeen kabki miisaaniyadeed ee ay siin jireen Soomaaliya bishii December ee sanadkii dhamaaday madaxda dawladda federaalka ah waxaa laga soo xigtay inay hayaan mushaarka shaqaalaha iyo ciidanka ilaa bisha Maarso ee sanadkani haddaba wixii ka dambeeya bisha Maarso maxaa dhici doona waa su'aasha ugu badan ee walaaca ku haysta dadka dawladda ku nool dhawaan safiirada dawladaha caalamka waxay la hadleen madaxweynihii hore ee Soomaaliya Farmaajo iyo ra'iisul wasaare Maxamed Xuseen Roble labadaba waxay u sheegeen inay istaagi doonaan dhammaan kaalmooyinka la siiyo Soomaaliya wixii ka dambeeya bisha Maarso ee sanadkan 2022 hadii aysan dhicin doorasho madaxweynaha ugu dambeyn bisha Maarso ayaa la yiri sidoo kale talaadadii safiirada beesha caalamka oo ku sugan Soomaaliya iyo waxay la kulmeen golaha wada tashiga qaran waxayna u sheegeen inay istaagi doonaan dhammaan kaalmooyinka wixii ka dambeeya bisha Maarso waxayna ku adkeeyeen ahmiyadda ay leedahay in doorashada xubnaha golaha shacabka tan gudoonka iyo midda madaxweynaha in lagu qabto ilaa bisha Maarso hadii kale gabi ahaanba lacagta waa la goosanayaa taana waxaa sabab u ah madaxweynaha macaan gaga ah ee madaxa adag dhawaan ee Maxamed Cabdullaahi Farmaajo isla markaasina dalka dagaal sukaya ayuu gelinayaa Raxiim anigoo ku hadlaya ayga magaca gudiga xubnaha ka jooga iyo magaca wasaaradda gargaarka oo ugu weheliyaan mudana fadhiga wasaare wasiirada dowlad goboleedyada xubnaha dowladda federaalka ee arrimaha bini'aadamnimo maanta mudana fadhiga wasaare waxaan kaaga mahadcelinaynaa dalabkii iyo dhawaaqii baaqii dalka inuu ku jiro arrimaha bini'aadamnimo oo kor loo qaaday inaan maanta u taagannahay in dawladda in imaraadka carabta oo Soomaaliya waqti dheer sadaqad dheer sinin mu'miniin ay kala dhaxayso in ay noqoto dawladdii ugu horeysay oo ka soo jawaabtay in dalabkaas si dadka Soomaaliyeed loogu gurmado arrimaha bini'aadnimo ee dalka uu xaaladda adag ee uu galay marka safiirkaana la joogo oo nagu wareejiyay safiir Maxamed iyo dawladda imaraadka madaxdooda iyo shacabka imaraadka carabtaba waxaan leeyahay shukran jazilan ya saal safiir ee mudane ra'iisul wasaare marka maanta waxa ka gudoonay sidii maalin hore ee yabooyi dhaqaale loo gaarsiiyay ayaana u gaarsiin doona dadka Soomaaliyeed ee ku barakacsan daafaha dawlad goboleedyada iyo gobolka Banaadir hadii Allah awood loo ogolaado fadlan dib u daawar keenii hore ee calansida media waxaan rabaa shacabka Soomaaliyeed inaan maanta u sheego inaan marqaati ka ahay macawinadii ugu horeysay ee abaaraha gurmadka abaaraha
أي أوكينين دولد يجوا الرئيسي وآه دولد إسكتاجة إمارات كعربتها وكجواب تي دلب كي آها إن شعبك الصوماليات أي أباروه أي علاس كبعنكو هيان جسوا جرمدان وحن ربع هل كان أني أقوم هذا عليه ونسوق جرتي جرمت كيني وأنا كم هذا سنتين وأنا جرمت كي وجوه الرئي أضل ولا لا ونلسوق جارو سيدو كله وحن ربع هل كان هنا كحصه إن شعبك الصوماليات أي مركز قلبي يو نيد وانا كسر دوين عيان ولا لهود شعبك يدولة إمارات كعربتا وحن ليا هاي أنا كوكيلة وكم هالسنتين وحن ربع هل كان إن عن سيدو كله كعد ديو مد مدوجي سو كله ده حجلاي لبضة دل صوماليا يو دولة إمارات كعربتا أكبر لوضعي لعدة دي أبريل لبضة كوني سديدي طبعا كي هل كان كده على إيربوركا وحن ربع إن عن أموجي إن عن كحنا هاي وأنا كره اللي جليني إنه ولا عليهن لبضة لو ولا على عيان هاي واحد عاي وحن ليا هاي هري أن وقص عنا وكم هالسنتين وحن ربع سيدو كله إن عن وعديه دولة ده أن ولا عليهن إمارات كعربتا إن عن أهاي إنه لعكتو دي حل جاس لقى قبطي وحن وشيء جيا كحكومة دهان إن عن ديار إنه هاي إني قادن كرنا حل كستو أو أي ديار ويهين وأنا سود وين إنه واحد عينا وأنا كره اللي جليني إنه بقع سمع بلاونه سيدو كله دولة ده إمارات ك وحن وشيء جيا يشعب كده إن عم بلاونه سيدي هذا بقى بلابين بقع الصب أو ولا تنمو صاحب تنمى أه أو وري أو ليس كده أو بلابي شيخ سعيد بالسلطان النهيان الله نحرستي جنسيه أو أها أبيه فري إمارات حرير كوين الله الصومالي مركب حن ليه سود وهذا مركله سيدو كله حن ليه شعبك الصوماليات ملك استأجوكتين ودوكتين دولة إمارات كعربتا جن عسته شعبك الصوماليات ويسود وين دلكو دي أيه كسود وين إلا حد نحرير كجن عسكا أيان الله لنا هاي ومل وين مريا وحن ليه حرير كمشي على جسي وضو جعان قبسي كمشي على جسي وضو معاونة بمشي على جسي وضو وحن رواينا سيجارة وقوم هاد عليه سفيرك محمد العثمان وحقيقة دي أرنتان هرمود وها دلال يجهد بدن كبحيي وحن ربا هل كان إن عن باك هل أقدر دمان دولة ده عن صاحب كنا هاي صاحب بدا عن هاي إن هي سو كريان معاونة دي مادام اللي كجر حل أبارة دل كانوا وكجر حل جلالة دولة دي إمارات كوي نوبل لو ذي سيد ولا عليه إمارات كعربتي نوجسو غرمة ده نوجسو غرمة ده وحن كلو الله يا هاي ذلك حلي أذا كوجرا حلي أبارو كوجرا دورشة ذي نوال كوجرا وحن لنا هاي دورشة ها فايلنت يو ديب يو عرقلة دي دجالنا مدوني إنه شعبك الصومالي وحن لنا هاي دورشة لو ديار جروب كوا واحد حنكون في كرايانا وحن لنا كوا أنتوا دورشة هلا هذا فايلنت إنه مر من نبض أيام ربنا بسم الله الرحمن الرحيم بناء توجيهات صاحب السمو الشيخ خليفة بن زايد آل نهيان رئيس دولة الإمارات دولة الإمارات العربية المتحدة عبد الله وبدعم من صاحب السمو الشيخ محمد بن زايد آل نهيان ولي العهد نائب القادر على القوات المسلحة وبمتابعة سمو الشيخ منصور بن زايد آل نهيان نائب رئيس مجلس الوزراء ووزير الشؤون الرئاسة تقدمت مؤسسة الشيخ خليفة بن زايد للأعمال الإنسانية بدعم الشعب الصومالي الشقيق لما تعرض له من جفاف في خلال الفترة الحالية ونتمنى إن شاء الله أن تستمر هذا الدعم للشعب الصومالي الشقيق بحكم العلاقة الوطيدة وأواصر التعاون بين الشعبين الشقيقين والحكومتين. وفي هذه المناسبة أتقدم بالشكر الجزيل إلى معالي محمد حسين روبلة وزير رئيس وزراء الصومال ولا معالي الوزيرة خديجة لمتابعتهما وجودهما الحثيثة على دعم الشعب الصومالي وبطلب من معالي رئيس الوزراء بأن تقدم دولة الإمارات للشعب الصومالي الشقيق الدعم من المساعدات الإنسانية وهذا بحكم العلاقة الوطيدة بين الشعبين وشكرا جزيلا دقيشتو أقوه هدادا حلقة خيبك النقون وحاد خيبك التهي لباتة دلك